Secretary, Vice Principal, London English Grammar High School, Madam Saida, تمام ٹیچرز، مادرای دلسوز، پدرای شفیق و برارای همدرد، شاگردای هر دل عزیز. شمو ره د روز second term result distribution از طرف تمام اسکول خوش آمدید موگم. نتیجه، دوستای گرامی، خود شی، رزلٹ خود شی نشانگر خوبیا و کوتاهیای هر شخص، هر انسان است. مثلاً د زندگی عمومی و روزمره خو شاید مو شمو اگو نتیجه، مثل سیستم اسکول اگو نتیجه مو نداشته باشیم، اگو کس نداشته باشیم که مو ره اگو رزلٹ بیده. که سر عصمت پارسال تو اینی قس خوب بوده، امسال اینی قس زیاد خوب شده یا اینی قس کم. امسال هم خوبیای پارسال نی تو معلوم نموشه. بعض پیرنٹس ها که خبر نیم، گرچه مو خوبی کده، کوشش کده که هر کس، هر شاگرد، هر پیرنٹس از نظام، از شخصی ذات میڈم ٹیچر و از شخصی ذات عصمت یاری خوش شینم ده مشکل نیه. از نظام، از کوشش، از تلاش از مو یا خوش شیم ده یا بد شیم ده، هر دویش قابل قبول. کاش که مو د زندگی از خود هم یک نتیجه داشته شی، مادرای گرامی مو، پدرای مو. اما آلی وقتی اولادهای مو نتیجه دره، بس مو ای نعمت را باید کفر گفته، دو دشنام گفته، مثلاً نه حوصله شکنی از خود خو نه از بچای. کوشش کنی او ریزه ریزه، کټه کټه خامیا، کمزوریا و از وجه فلان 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 گوا کارا امو ناکامیا امروز د بله نتیجه رزلٹ کارڈ بچی از مو شمو نوشته شده، تحت پلان و برنامه ریزی مو یک حل برای ازو تشخیص و تجویز کنی، پیدا ایجاد کنی. مثلاً امروز مو هر کدام مو، اگر اگو بچه مو خو نمره شی کم آمده، منه C گریڈ یا D گریڈ، D گریڈ خو خیر خود شی عجیب اصطلاح است. منه D گریڈ، C گریڈ، وار مو از C گریڈ د B گریڈ، از B گریڈ د A گریڈ و همی تر د A پلس چطور بری؟ اگر مو شمو چوب و ډنډه و جارو و برش گرفته، بچه از پیش شمو، مو شمو از پشت ازو، یا مثلاً خودون خو سزا بیدی گورنده، یا یک لحظه برای بچه قار شده، خودون مو هم قچ گریه کنی. میگه بچه ما، ما تو را روز نصیحت مونم، چرا د گپ نموفهمی؟ تو گریه از ما نموفهمی. باز اگو نتیجه د دست نمایه تا که اگو منصوبه بندی، اگو پلاننگ، اگو ریزه ریزه تاسک، تایم تیبل روزمره مو برای بچای خو نسازی. حضار گرامی، این دفعه رزلٹ بچای از مو شمو، تمام بچای از مو، بچای از مو و بچای شمو، بعد از چاشت بچای شمو، صبحکی بچای از مو، اولادای از مو. نتایج بچای از مو شمو امی دفعه، امی ترم از پسنه ترم کده زیاد خرابه. ما قد تمام ٹیچرا از الف تا یا پرس و پال، خار و خور، جنجال، حل سلوشن، می‌دانی نظر کدام چی پرسان کنی؟ برای فلانه بچه میس استاد مر حل بگی که ای چیکار کنی. بله میمدانه شاگرد کسته یک حل، یک تجویز بگی که اور مو چطور مشکل ازور حل کنی. هر روز امی جنجالا بوده تا امروز که رزلت جور نشده. از روز که پیپر اول چک شده، د آفیس رسیده، امزو روز تا امروز یک بلوک میسا از من ناراض هم است. ما کو مشکل نیه. از خاطر ازی مشکل نیه که مو باز باید امی گپا که مو باید حل، سلوشن، تحت منصوبه بندی مو حل باید پیدا کنی برای ازو بچای مو که اونا کمزوری کده رهی. و اینالی مادرای مو که امروز بالای 50 درصد نتایج کلاسا خوبه، هر کدام شم قابل تشویق و ستایش و آفرینش هستند، چونکه زحمات شمو د قبال زحمات استادا همیشه هم قدم و هم گام شمو بودین قد استادا، قد اسکول، باعث شده که مو بچا را مثلا تحت پلان اسکول امو چیزا را که یاد داده بیتنی، امو یاد داده تنست. ما مشکور تمام مادرای خو هستم، ما مشکور تمام سٹوڈنٹای خو هستم و تمام ٹیچرای خو هستم که اونا شبانه روز برای امزو مقصدی که اسکول برای شی توضیح داده، برای امزو مقصد راه رفته. و تمام شاگردای ما بند دل مو، نور دیده مو است که تحت یک انسٹرکشن ٹیچر، پرنسپل دمزو خط جدوجهد و جستجو کده مو. و مو کوشش مونیم که هر رنگه اگو اپرچونیٹی، ولو د پاکستان، د برو از پاکستان، اگو اسکالرشپ، هر توانی، هر راهی که مو د دست آورده میتنی که برای تشویق و ترویج بچای مو، صلاحیتای شی، مو دریغ نمونی و کوشش ادامه داده. خو نتایج ترم سیکنڈ خراب چرا آمده؟ نتایج ترم دویم ما که سٹڈی کدوم، ما که بررسی کدوم، از آغاز ماه مبارک محرم تا امروز را شما مقایسه کنین که د خانه چند تا مادرا، مثلا د خانه از بین 8 ساعت، از 1 بجه تا 9، 10 بجه شام را، چند تا مادرا هفته یک روز مثلا د نظر خوری مشکل نیه و چند تا مادرا مثلا روز 3 ساعت و 4 ساعت خانه ایکه جمعه، خانه ایکه فاطمه، خانه ایکه صغرا، خانه ایکه جمیله، باز خانه ایکه عین، خانه ایکه غین، نظر حلوا یا فلان، معده را خو از دست ندین، حلوا خوردی. بچه نتایج شی خراب آمد، حاصلات مو چی؟ مو چیز د دست آورده؟ تمام یک لفظ ثواب که استه، از پس یک لفظ که کور کورانه مو درو گشته رهی، ډونډله کده رهی که ثواب چیزه، ثواب موشه یک گپ، واجب استه دیگه گپ. خو واجب و ثواب که استه خالی منه خاله، بوله، ماما، کاکا، امیا خالی ثواب موشه؟ استادا شمو به گروه دلواری لیده. بیچاره گو تا 3، 4 بجه گئی، رزلٹ جور موکد گئی و یک کار موشد گئی، یک کار موشد. دلده و حلوا شما تمام شخصی، مثلا مو گفتی اولادهای از مو شما، بس اونجی مو حق به جانب استه که بگی اولاد و حلوا خالی شما، دلده شما، تو بیخی ناجایز ده. خو ما ای موگی ثواب، یعنی ثواب را مطلب ری ڈیفائن کنیم که ثواب اگو کاری که مثلا ما سرانجام میدم، فایده از او د از ما میرسه نمیرسه، د چهار نفر دیگه میرسه، یعنی موگی ثواب. کاری که نتیجه شی ثواب د دست انسان میاره، اونو کار استه که فایده شی ده چهار نفر میرسه. مثلاً شمو فکر کنین که اگر مو نذر و نیاز خو، نذر کدم برای خو، خوردم قد فرزندای خو، ای تقریباً امی نذرات هم. اگو غریب، اگو مسکین، اگو بیچاره ده گرد گوشه از مو شمو و هنوزم فقط خرچ 3 روز خو دره، 2 روز خو دره، مو اور ده نذر کوی ننی و مو که مثلاً ده خانه شی، ده فریج شی، هر جای مثلاً گوشت هم پوره، چاول بریانی که استه از برکت الهی که استه زیاد استه، از خو محنت و زحمت شوهر خانه، کلان خانه. مو فقط امونار کوی، چون که اینا از مورم کوی کنه باید، نه؟ اکثر نذرای مو میسه شده دیگه. اینا مو توخ کنی که ده قبال ازو ده دست مو چیز آورده، ده دست مو یک بلوک بچای مو این دفعه نتایج چی خراب. خو بچار مو وقت نداده. عزیزای گرامی، وقتی مو بچای خو وقت نداده و مو خبر استه که بچا مثل یک نیال درخت لی، اگر او را صبحانه شام مو آو ندی، کار ندی، از گرمی و سایه، از تمام چیزا او را محفوظ نیلی، حتماً او درخت از مو، نیال از مو که استه ده ثمر نمیرسه، کټه نمیشه. بچای ریزه می‌کنه، باید 24 ساعت. مثلاً مو می‌تنی امی گلدانی بوری ده ولی گلی بیلی، بوز مایه مخوره، خرو مایه مخوره گو. اگر نه که استه بچا ده گلی کوچه هر کس که مایه تیر میشه، درخت باید یک چپاق آتشی باید ده. حالانکه او بگو کس را نقصان نداده. بچا مین می‌تره. مو باید او را از گلی محله بچاو کنی. از بچای 24 ساعته بیکار جامعه از مو باید بچای خو باید تحفظ بدی. چرا تحفظ بدی؟ یکی که مثلاً بچای مو درس نخوانده، یکی که بچای خیلی ریزه ریزه کاروباری، ما بگم حیران میشین شما، کاروباری ای سیگریٹ که ده نام قیلون، ده نام مثلاً اتمنی قلم، قلم که ده پیش از مه قلم سر شی واز نی، بس دیگه واز دویمه سر شی واز نی تو نشی دور بشه. یک بلوک مادره تا آخر سال که مو مایوار موگی که اینی قیلونه، یک کش ازی برابر 100 سیگریٹ. موگه سر ای قلم بوده، ما تا هنوزم قلم بوده. خو بس از معاشره، از جامعه مو بچای خو، مو نهالای خو، طفلای خو، مو باید محفوظ بدی. از گرگها مو باید رام، مو چیپان استه. و اگو کس ده حدود چاردیواری اسکول اگو ناجایز و مثلاً اگو دست ده حرکات نامناسب، ولو قیلونه، ولو یک دیگه بلا مثلاً که او رخت بیلور موگه، چیز بیلور موگه، چی بلا که او را مو هم ده مادر کوی کردیم که مادر ای هم عمل نشه. موگه سر ای برای خوشبوی دان مربوط است. اگو کس از ریزگی بد نیه، گذاری داره. جامعه، مردم گرد گوشه باعث میشه که او انسان سون طرف بدی بوره. و مو شمو اگر ده منه جامعه از مو هرچ از خوب انسان زیاد میشه، مو شمو اعمال صالح سر انجام داده، مو شمو ثواب داده است. د جامعه از مو هر چقس نفرات د تعداد زیاد سون طرف بدی موره، مو شمو گناه د دست. اعمال نیک مو کم شده، ثواب مو کم شده، تمام چیزای مو کم شده. پس 24 ساعت تشویق بچای خو ده هر زمان که مثل اونا مثلاً 4 ساله، 5 ساله تا 12 ساله بچای خو شمو اگر مثلاً نیال الی قد کدین، گفتی ایتر نرو، ایتر کیل شده، ایتر بور، اونمو در جور. اگر شما بگین نه، همیتر کم زیگ‌زاگ بور، کل‌کجک بور، باز اوتر موره. از 12، 13 سال بعد، 14 سال بعد، از او بعد وا شما را هر روز، عزیزای گرامی، در چمچه نه، در پیاله که استه، چیز موگه، خونجگری و چلجی. و امروز بعضی عده مادرا حق به جانب است. اگو زمان اگو استاد دست شی کم سخت بار موشه، اما خدا شاهد است که ما شخصا استادا را گفتم، اگو کس اگو شاگرد را اجازه نداره دیه. اگو زمان اگو چپاق، اگو سوټه که است، اگو شاگرد به وجه مجبوری زده موشه. و او اگو زمان مو از دل خو، از دشمنی قد اولادای شمو یا قد خانوار شمو، مو بچه را اگو زمان ټپ نکده، صرف برای اصلاح از این شما. و چونکی امو مادرا که ما د علت موگم که 10 سال پیش بچای شی امی قسم بود، برای هر خشم یا خشن برخوردی که استادا قد بچا موکد، اونا د دم دروازه دفتر یک غلماغل، یک سرصدا را سرانجام بنا موکد. 10 سال بعد امو بچه را مو مادر شی کولی موگه اینی بچه از درجه 0 د درجه 90 تغییر کده. موگه سر، ما چیز کار کنم، تو بگی، ای از گپ از ما هم نموشه. ما موگم مادر نه، ما زمانی که، روزی که ما برای ازی گپ از ما اثر داشت، گپ از تو اثر داشت، نه تو گفتی و نه مر گفته باشی. یعنی امروز ای چیزی کم درخت جور شده، ای نه د از تو تن میده، نه شاید د از ما تن میده. یعنی در از رای شده خدا یار شه. عزیزای گرامی، از رای شی ایله کدن 100 درصد خرابی، برایی، مشکلات از شمو. اما دل از مو هم درد، مو موگه اینی شاگرد مو بود و اینی شاگرد مو مثلا دچار انزی حادثه شد، دچار انزی مشکل شد، مو دل مو درد. لہذا کوشش کنیم که فقط د محبت مادری و پدری ایقس کور نشونیم که مو هر خامی بچه خو مو خوبی تعبیر کنیم، هر بدی شی مو نیکی تعبیر کنیم. ایقس مو باید کور کورانه تربیت بچای خو نکنیم، چون که صبا روز 10 سال بعد اونمو بچای اونمو شموی، 16 سال بعد اونمو دختر اونمو شموی. لہذا عزیزان گرامی، نتایج از مو، نتایج از شمو، نتایج اولادهای از مو شمو. علت خراب شدن شی، خراب بودن شی انمیه توجه. اگو زمان پرسان کن از بچای خو که دمای امی 10 روز محرم اور بعد از 10 روز محرم استادا در کلاس آمده، مثلا چوکی کش کده ششته، درس نگفته، بالکل اونمو استاد روی در روی تمام شمو هم جریمه یا هم سزاوار است. یک عده شمو گفت سر، ما امروز نزده، ما گفتم نزده تو خدا قبول کنه دیگه. مثلا شاگردا از تمام چیز کده مقدمه. تعلیم دادن هم عبادت، تعلیم حاصل کردن هم عبادت. لہذا ما اگو کس را، اگو نفر را نمیلم که منی ازی عبادت از مو خلل بده. عزیزان گرامی، امروز شاید 9 سپتامبر باشه و ٹھیک 2 ماه بعد دمی تاریخ یا 2، 3، 4 تاریخ پس و پیش مو تقریبا طرف سالانه امتحانات خو موری و امزی بعد اگر ثواب نظرات را شمو د دامن خو جمع کدین، امزی بعد باید ثواب کارای که منفعت بخش باشه برای از شمو، از مو، برای اولادهای مو، امزی بعد باید مو دست دزی کارا دراز کنیم. یکا دوکا بچای از شمو از مو کمزوره، مو هم خدا گواه استه د کلاس کوشش کنیم تلاش مونیم که او بچه د کلاس هم برای شی کار شونه، اما مو پیش مو 4.5، 5 ساعت وقت. بعد از 4.5، 5 ساعت اگر مو بچه ره دیر بشنی، شمو شاید قد پولیس قتی باین بگین سر بچه ما گشنه تشنه تو چطور اینجا رو کردی؟ مادر، مو می‌خواستیم یک درس بکنه، دو کلمه دیگه. نه سر، کی فرموشه که شمو بچه از مو ره یک روز ملا جور نی؟ خو ببخشید، مو غلطی شده دیگه. مو اگو خرو مرو جرمانگی قبول نی. دیگه شمو خیر پلان برنامه بچای خو بالکل ذمہ داری شی بگیرید. اگو ٹیوشن، اگو نفر صادق، اگو مثلاً نفر با ایمان را ٹیوٹر بگیرید برای شی که او را مثلاً 1 ساعت، 2 ساعت پیش رایی که درس بگه. و زیادتر بچای شمو بالکل اگو زمان نموگی که شمو بچای خو از الف تا یای شی بچای ٹیوشن رایی کنین، بالکل رایی نکنین. بچای شمو 100 درصد ٹیوشن نیاز نداره. یک دکا اور استادا همراه شی د بین میله و بعضی استادا که شمو شی اگو مشکل داشتین، خادم شم د خدمت شم است. باین مثلاً مشکل خو قد از ما د بین بیلین، ما استاد هم کویلم و الگ هم قد ازو مثلاً گفت و شنید مونم و کوشش مونی که امو مشکل، امو مسئله حل شونه. و این دفعه چونکه تا 2023 کارای از استادا، کارای از مو که ما مشکور هستم از تمام ٹیچرای خو، بالخصوص از وائس پرنسپل میڈم سعیده که اونا شبانه روز محنت کردن. نتایج بسیار کامپلیکیٹڈ بود. نتایج چونکه تمام بله ویب سایٹ است، چونکه تمام بله کامپیوٹر، هر چیز کامپیوٹر مونه و کامپیوٹر و ڈیٹابیس و ویب سایٹ از مو امسال جور شده، ٹرائل بیسس است. بعضی بچا رزلٹای شی شاید بعض نمبر شی کم یا زیاده شده باشه، شده می‌تونه. و او ره هم شمو بالکل د خانه د تسلی بورین چک کنین. اگر اگو کس بچه شی 4 نمره شی کم، 6 نمره زیاده، د صورتی که د کم ماین تنقید مونین، د صورت زیاده هم باین بگین سر ما 6 نمره چر زیاد داده، ما نمره ما مثلاً 80 است، 86 چر داده، یا مثلاً 74 است، شمو 80 چر داده. لہذا او ره مو بالکل قبول مونی، چونکه کامپیوٹر اگر غلط مونه، کامپیوٹر غلط مونه، باید مو ازو بعد تصحیح کنی، اصلاح کنی. حالا مو از یک هفته رزلٹ را، بعض رزلٹ سه دفعگی، چهار دفعگی چاپ شده و مو اگر اگو پیرنٹس، پری روز اگو برار آمده د اگست فرسٹ ترم قد از ما ڈسکس کده، اونا ره ما سر شی خلاص کدم. و اگر شمو مثلاً دچار اگو مشکل موشین وقتی نمبرا می‌خوانین، بچا می‌خوانه، بس بالکل نه خون جگر شنین، نه سوخته شنین و نه گپای از من د یاد پیشتر قار خو 4 درصد زیاد کنین، بگین سر چر مو ره اینی گپا گفت که نظر خورده بلا. دیگه بالکل باین د دفتر، او رزلٹ شی دوباره مو توخ مونی، اگر منی شی غلطی بود، کوشش مونی از نی سسٹم دوباره او چک کده و دوباره نو رزلٹ برای شی جور کنی.